تعال ولك تعال، انت مسمي لي حالك ابن الضرطة مدري ابن الزهراء، يعني وصل خيال خيتك عمك الذيب الرقاوي اللي ناج اختك واعطاها الخصاوي عليك سيس خيتك وكل من شيد عليدك. يلا تعال استلمها، وهذا الشيء صار كله من ايدك. اليوم ارفع عليك اختك والطيها بوريدك، اليوم اني اختك وبعد ما ازيدك. هابن سرسري ابن الحيوان، اصعد لاني امك المهانة، اصعد لاني امك ولك بالدكان. هابن القحبة، اصعد لاني امك وعلمها اليوم الشد والربط، وعير بين الساعة كل يوم ليخبط خبط. اليوم انيك ابوك واخليه ينجلط، اليوم ارفع المايك بطيز اختك واخليك تنط. عير بطيز امك كلك فرخ منحط، نياك امك تطلب فزعات ولك يا ابن البطا. بن سرسريتي اصعد اصعد، لا اتنايك اني واختك بالكوفة واخلي اختك حتى العير ما تشوفه. اصعد لا اتنايك اني واختك واخليها حتى زبي ما تعوفك. بالسرسرية وكس اختك لعيون الله، واختك لما شافت زبي ولك تصيح ما شاء الله، ولك اختك لما شافت زبي قامت تقول حشا الله ولك ابن السرسرية. اصعد نياك امك واني عمك الذيب اللي نايك اختك بالطيب، نياك اختك واعطيها الاير لهيب، نياك اختك وبعد لا تقول لي عيب، انيك اختك واعطيها الزبيب، وكلك فرخ انت وضلوعك وما تغبرون على هالزبيب. ولد السرسرية اذلوها وطشوها، وعلى كسيسات خواتكم عرفتم تطنشوها. يلا ولد ام العيور اصعد من اتنايج ويا خواتكم الليلة، لاني شخوتك طويلة اتحشط طيز امك ارجيله، اتحشط طيز امك الكراميله. هابن سرسريتي نياك امك وانت مانك عارف من تندق، نياك اختك واني عمك الذيب وقف على الحق، نياك اختك وكلك فرخة تلقلق عجان الكيف. يلا ولكم سرسرية، اريد واحد يصعد مقابيلي، لاني شفتك بعد لا تقول لي هديت حيلي، اني امك وبعد لا تقول لي ليلي طويلي. من سرسريتي اخو القحبة لما تندق بالموجودين تحسب خيتك طاحت، ها واحنا صاعدين ويا بطيز امك وحط بكس اختك الفازلين، وراقب هاي number 1 على كسيسة خيتك.